گهرن ۾ ٿريشر ابتي هلندي آ ڇا؟ ٻار اڳيان ويٺا آهن وڏا پوئتي ويٺا آهن. دين وڏن تي فرض آ ننڍن تي ٿورو ئي فرض آ. بار بار چيو آ بابا اڳتي اچو ڪرسيون اڳتي ڪيو. رهو ٿا ملن کان ڀلا ڪرو ناهي ڇا ملن. اڳتي سري اچو وڏا اڳتي اچو هي ڪرسيون به اڳتي ڪيو بار بار چيو آ. انا لله. هن کان هلو مسجد ۾ هلي واعظ ڪيون بس. ٻار واعظ ڪرڻ ڏيندا جن ڄڻيا آهن انهن کي ڏئي اچو. مايون ڄڻينديون مردن جي ڪنڌ ۾ هڻنديون. بابا تون ته مونکي انڌو ڪري ڇڏيو لائيٽ ته بند ڪر ماڻهن کي ڀر مونکي نه ڀر. اهڙا ڪرسين وارا به هي. ۾ اچي ويا انسان. ڏهه ويري لڳل آهن جي سر فقير اسان کي ڏهن ڏينهن کي ملهه مارڻي آ. چيو انشاء الله مارينداسين. ڏهن ويرين وچ ۾ اچي ويو آهي انسان. هاڻي ڳڻجان، پهريون ويري نفس آ وڏو نادان، ٻيو ويري شامل آ شيطان، ٽيون ويري بيٺو بيحد نافرمان، چوٿون ويري ڏمر آ جو ثمر نه هجي سان، پنجون ويري تڪبر آ جو زيان ڪري ايمان، ڇهون ويري عورت آ جو صحبت زال زيان، ستون ويري پيٽ آ جو نت نت گهري پيو نان، اٺون ويري اڃ آ جو پاڻي لاء ڪري پريشان، نائون ويري ننڊ آ، جنهن جو غفلت ۾ گذران، ڏهون ويري شهوت آ، جنهن سڄو ملڪ ڪيو پريشان، ڏهن ويرين وچ مان جيڪو کٽي جنگ جوان، تنهن تان سر به قربان، سئو دفعا سيد چيو. ير ههڙو جلسو مان نه ڏٺو آ، هڪڙو ماڻهو به ويو ناهي، گهر ڀلا گوليء جو آرڊر اٿئون. محبوب جي عشق ۾ ويٺا آهن سڀ ته چئو سبحان نه ته ٻه ٽي منٽ واعظ ٿيندو نه پوڙها اٿندا ملو دير ٿو ڪري پوء توکي گهر ڪهڙي ٿريشر هلائڻي آ جنهن مهل ويندي يا به منهن بلا ويٺي. ڀٽائيء کي خط آيو، خط، خط ۾ لکيو، ماري ڪٽي مون هنن وحش سان وس ڪيا، پر تان سيکاري سڌو منهنجي سواريء سان نه ڪيو. ڀٽائي ڇا چيو؟ نفس نه ٿو سڌري، لطيف تون ڪر. ڀٽائيء ڇا چيو؟ ٻڌجان. ڀٽائي ٿو چئي، آڌو کارو ان ٿورو گاهه ڏيس. بک ڏيس، بک ماني آ جي سرن جي، تڏهن پيو ملو مستي ڪري. اڃا ته سيلفيون نڪرنديون، سيلفيون، سڀ ته چئو سبحان. هي ڀٽائي ڇا ٿو چئي؟ ٻڌجان. آڌو کارو ان، ٿورو گاهه ڏيس، آڌي استغفار جو، خاص کرکنو هڻيس، توبه ٿل ٿاڙ تڙا، حقيقت هنو، توڪل تنگ ڀريس، ان الله مع الصابرين، اي وات الياڻو ڏيس، لا حول ولا قوت الا بالله جو چپ چڪائي، پوء محبت جي ميدان ۾ ٿورڙو ٽهلائي، ان ريت هلائيس ته سڌو ٿي سيد چوي. اچ ته وري هڪڙي ملاح فقير جي گفتار ٻڌايان. ملاح، هاء هاء، ملاح سڀني کي ڏيندا آهن سٺي صلاح. ها، مان چيو ڪراچيء جا ڌڻي ملاح آهن. هاء هاء. ملاح فقير ڇا ٿو چئي؟ سگهو سڃاڻ جو پاڻ کي آهين گلابي گل، تنهنجو رتبو رب ڪيو آ ملڪن کان افضل، تون پکي همڪارو آهين عرش سندو ترسل، ڪنت ڪنزا مخفيا بات برورج بجل، الانسان سري وانا سره، رب جو راز رکيل، الست بربڪم جو آواز ٿيو، قادر ڪئي ڪوسل، ميثاق جي ميدان ۾ روح ويارل مل، قالوا بلا جو قلب سان آ قول ڪيل، لا تقنطوا من رحمت الله جو فائق جو فضل، فاذڪروني اذڪرڪم مام وڏي منزل، ملاح مهاڻا منڇر جا تون سڃاڻ پنهنجو اصل، سوچي سمجهي هل ته رسي رنگ مال. 2004 ۾ مان حج تي ويم، سعودي عرب گورنمينٽ جي طرفان مان کي جيڪو قرآن جو ترجمو مليو اهو مولانا احمد ملاح جو ترجمو رڪارڊ آ، رڪارڊ پوري قرآن جو بيتن ۾ ترجمو پوري قرآن جو. اڙي واه ملاح فقير منهنجو مرشد پيران پير محبوب سبحان عبدالقادر جيلاني رح. درياهه جي ڪپ تي ذڪر پيو ڪري، الله! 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 ڏٺئين ته وڇون آ، لڙندو ٿو وڃي، آهي ته وڇون، آهي ته زهر، آهي ته حرام. ڪڍانس ٻانهن من يار راضي ٿئي. وڇونء تي رحم. هي تون ته بيٺل ٽيڪٽر جي هوا مان ٽائر ڪڍ. سڃاڻان ٿو جيسر توکي. نه. ڪيو، نه ڪيو، خدا جي واسطي ڪنهن جي ڪم اچو، ڪنهن سان چڱائي مٺائي ٿو چئي، پاڻ ٿا ميوو ڪن پر پاڻ نه کائن پنهنجو. ٺڪر ڀتر ڇاپڙون ۽ ڌوڻا ٻڌار سر، پر ڦريو ڦريو ڦر ڪن پيا نيت مطابق. واھ! اها عورت جيڪا سائين جن تي ڪچرو اڇلي، ٻه ڏينهن نه اڇلي. حضور پڇيو، ڪاڏي وئي آ؟ مري وئي آ ته دعا گهري اچانس، بيمار ٿي پئي آ ته پڇي اچانس. ڪنهن جا امتي آهيون اسان خدا جو قسم. يا رسول الله بيمار ٿي پيا، هلو پڇي اچونس. مان جهڙو ملو هجي ها ڇا چوي ها، منهنجي پٽ لڳي اٿس. صدقي وڃان ملا تنهنجي ناسن تان. تنهنجي پٽ عمران خان کي ڇونه ٿي لڳي. حضور سائين آيا، ڪلهاڙي اٿي ويٺي، اکين مان ڳوڙها، روئي پئي، چوي ڇا پئي ٻڌجا. چئي پئي جنهن نبيء جي قدمن ۾ زندگي ڪنڊا اڇليم، اڄ رحمت وارا قدم کڻي محمد منهنجي اڱڻ تي آيو آهي. حضور فرمايو فلاڻي دوا کاء، مان محمد دعا ٿو ڪيان، الله توکي شفا ڏيندو. چي يا رسول الله دعا به پوء ڪيو، دوا به پوء ڏسيو، پهريون ڪلمو ته پڙهاء منهنجي دل جي اوندهه. اي محبت ڪي جس ني يون دريا بهائي، دل ان ڪا ڀي جيتا جو سر ليني آئي، خوشي اپني غيرون ڪي غم مين ڀلا the, ديا درد جس ني اسي ڀي دعا the. حضور ڀٽائي ٿو چئي جن ريء سري نه ساء، رتي مرس تن سين هو جهڻڪن، تون جهڪو ٿي، پاند ڳچي گل پاء، پاڻ وڃي پرچاء، متان رٺوئي. حضرت پيران پير درياهه جي ڪپ تي ذڪر پيو ڪري، الله! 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 اهي رجسٽر وڏا هوشيار آهن، مان بس ڪرڻ تي آهيان ته وري ايزي لوڊ وجهي ٿا. وري بٽڻ سان جو ايزي لوڊ وجهي پيڪيج وڌائي ٿا. الله! ههڙي خلق مان نه ڏٺي. جنهن مهل ائين دعا ٿيندي نه دعا هي هي جنهن مهل ڇني ۾ هٿ کڄندا رب چوندو ويٺلن کي ته معاف ڪيم پر بيٺلن کي نه معاف. منهنجي مرشد پيران پير ڳچو هٿ ڏئي مٿي کي وچون زهر جي الٽي ڪئي سائين جو هٿ هليو هليو ته ڳچو ڪريو سائين وري کائين وري هٿ هليو وري سائين وري کائين فقيرن چيو قبلا هي ٻئي يار ڀلا. الله ٻئي پنجين پنجين سئي ۽ وري 1000 رپئي جي ان وري ملي پيڪيج وڌائي ڇڏ. تون ڀلا نٿو ڏي کيسي ۾ ڏي مون وٽ. دعا ڪيو ته گهوٽ به مون کي گهوڙو ڏي. اهو ته موڪلائڻ مهل ڏيندو نه سڄو بار هن تي آ. اڙي هي ڀلو آهي سڀ زوريء ڪڍيا ٿي مانس نيت ڪانه اٿس. هيڏي وڏي قرباني ڪئي اٿئي خدا جو قسم آهي ڳائڻ هن عالم گهرائي اسٽيج ٺاهي محمد جو قرآن خدا جو قسم. واري وا گهوٽ عدنان مبارڪ اٿئي واري وا فدا واري وا روشن جي يڪو هزار. وڙي وا روشن الله تنهنجي عمر پيسا مون کي ٿا ملن وات توهان جو پاڻي ٿو ٿئي. وڙي وا روشن جي سر الله تنهنجي عمر ۾ برڪت ڏي روزي ۾ سڀ ته چئو سبحان ڏاڍيان نه ٿا چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو الله اڪبر ڪبيرا. فقيرن جو قبلا هو زهر جون الٽيون پيو ڪري تان ٻاهر پيا ڪڍو ٻڌ ٻڌ سائين ڇا چيو سائين چيو پٽ بري کي برائي ۾ مزو ٿو اچي چڱي کي چڱائي ۾ مزو ٿو اچي. اي ماکي ڪمل گهرايو نه 3 ڪلاڪ مرشد پيران پير تي تقرير ڪيان خدا جي نه ڪيان نه بگي گولي هڻي ڇڏيو خون معاف پيرن جو پير محبوب سبحاني. هاڻي ٽي دفعا هي لفظ چئو ته پوء مان دعا جي لاء هٿ کڻان پر ڏاڍيان چئو سبحان الله مجموع گونجي وڃي سبحان الله والحمد لله. ماشاءالله وڙي وا خدا بنا پير هيڏو هار مون کي ڪنهن نه پارايو. ائين نه ڪر ويلي قرآن ٿو ڏيک گهور ئي ڪونه ٿا ڏين. الله اڪبر ڪبيرا ڇا ته خلق آئي. بس هاڻي مان دعا ڪيان ها پر چئي ٿو وري پيڪيج وڌاء. الله هي ڏس سڄي هار ۾ 50 جا نوٽ.